شامير خان خاص کے لیے 100 بلا باج مقابلہ لالا غلام سر پٹھان اے پہلوان بادل مری پہلوان وا پہلوان وا وا چاڈا وا سخت مقابلہ ورے جگہ تو پٹھان جھڑو جاریا باج مقابلہ ادا اوتے اوتے سخت مقابلہ ادا ایو چاہے ایو چاہے ادا زلا خیر بکیو سو بلا لالا فدا سر تے جان من منگ رہے تھے زلا خان بکی اے سور تا سکندر پکوان سنتر وارو نے جو بلا ہانے نے جوڑ کے بلا 600 بلا جھڑو چاڑو منگیرو وزن کا دار بلا سے منگیرو منگیرو دیکھو تیرا مقابلہ جنگی بکٹی کا تو سخت مقابلہ منگیرو اے پہلوان پٹھان بھائی کاریگر من سخت مقابلہ اچھا اچھا وا پہلوان وا اچھا اچھا مقابلہ لالا غلام سر پٹھان واجو مقابلہ بھلی جوڑی کب جو کب دیو کب دیو مریو مریو وا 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 نے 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 سونا دھک دی تو پوسا کے داوندا سی مریو تاری لگے بسو بلا دکھانے رو اے بسو سیٹھ جو اے سو ضلع گھر بکری ہو سو سکندر خان قریشی جو 600 بلا وا وا منگرا تو نکار گری وا پہلوان پٹھان تو نہ بچن بھرے اندر ہویا پٹھان کے کب دیو بھرے ٹنگا ہے پہلوان منگرو سخت مقابلہ جانے کے نام دو وا وا لا لا ادا تا دی مرضی تا دھک دی تو پکے دے ویندا سی این اے پٹھان دے گھر لالا فدا سے تو گھر تاڑی تو بجایو بجایو تاڑی جے بلا کرو بجو تاڑی بجاؤ اے سبحان اللہ لالا گھر تے کڈو تو پڑتا